السلام عليكم. هذا هو البلا ديالنا ديال اليوم، لو بان دو فو. الخبز هذا الكفته معمره بلي زيبيس، القوام ديالها. هذا الفريس قطاي في الفران اكومباني دي بتي كونكومبر اي بان ميزون. هذه الماكله ديال الصيف. Voilà le pain quand vous le sortez du four, et vous attendez un petit peu parce qu'il est trop chaud. Vous le coupez comme ça en tranches, comme ça, comme les tartines. ها بحال الفقاص تبقاو تقطعوه، كل واحد كتعطيوه الطريف ديالو مع الكيتشوب، المايونيز، ان صوص طوماط. نسيت ما قلتش لكم هذا الميلونج اللي درت به، راني نسيت ما درتش 2 معالق ديال الكيتشوب غتزيدوها. J'ai oublié de dire de rajouter 2 cuillères de ketchup avec le mélange. Comme ça, vous le savez. Bon appétit. Si vous voulez découvrir, venez avec moi à la cuisine. السلام عليكم، كنتمنى تكونوا بخير وعلى خير. بونجور. aujourd'hui on va faire un pain de veau. غادي نصاوبوا واحد اللحم اللي كنعمروه وكنديروه في الفران وكيتسمى ان بان دو فو. نبداو على بركه الله. غادي ناخذوا الكفته غادي تاخذوا شحال ما بغيتو. vous prenez la viande hachée la quantité que vous voulez. voilà, on va commencer. غادي تاخذوا تومه، دو لاي، دي زونيون رابي، البصله مقطعه طريفات صغار. غادي ناخذوا لي كاروت رابي اوسي، خيزو محكوك على هاد الطريقه هادي. هادو هنا القزبور ومعدنوس، كوريوند، بيرسيل، ان بو دو سيل، شويه ديال الملحه، شويه ديال البزار، un peu de poivre, une demi-cuillère, un petit peu des herbes provençales, شويه ديال المنسمات، 2 بيضات، 2 œufs. غادي ناخذوا لو بان دو توست تارتين. le pain de toast غادي ناخذوه، غادي نحيدوا له هاد الجناب. on va couper les côtés, on va l'émietter comme ça avec du lait. غادي تصاوبوا الخبز ديالكم مع الحليب، تعصروه شي شويه وتحطوه. هذا الطارتين، الخبز ديال لي توست. on va le mouiller avec un peu du lait. غنديروا دو لا شابلور، الخبز مفرتت يابس ومفرتت، دو لا شابلور. on va commencer à tout mélanger. خصكم تدخلوا هاد العناصر كلها. غادي تذوقوا، vous goûtez s'il y a du sel ou s'il manque de sel, vous rajoutez. Enfin, les épices que vous voulez. Si vous voulez faire des piquants, بغيتو ديروا الهريسه زيدوها. هاد التعمار هذا على حسب الذوق، كل واحد يقدر يزيد. تقدروا ديروا القرعه الصغيره، les petits courgettes aussi, vous pouvez les rajouter. Vous rajoutez ce que vous voulez. Et ce pain de veau, il va rentrer au four. Faut bien mélanger pour que tous le mélange, les épices et tout se mélange entre eux. جمعوها مزيان باش هاد العناصر ديالكم كلها تدخل. فوالا دابا غادي ديروا لها بحال هكا، غديروا لها لا فورم اللي بغيتو. غنديروا لها غير شويه ديال لا شابلور، un petit peu de le pain، داك الخبز اليابس.
باش كتشد راسها، غير باش تشد شويه راسها. on prend un peu l'huile d'olive، غنشدلو شويه الزيت. هذا غادي تمشي للفران، غادي ندهنو شويه هنا بالزيت، واحد شي شويه. on va prendre notre pain de veau. غادي نديرو له الفورما اللي بغيتو، غتعطيو لا فورم اللي بغيتو. كحسوه هنايا حدايا. غادي ندهنوه بشويه ديال الزيت هكا، وغادي ندخلوه للفران. مره بقاو طلوا عليه. on va le rentrer au four et à surveiller. ندخلوا الفرشيطه ديالكم وتشوفوا اللحم ولا الموس راه طاب صافي. الكفته راه ما كتعطلش بزاف، راه دغيا كطيب. هذا راه كيجي رائع، راه كيبقى في الثلاجه une semaine. il reste au frigo une semaine. vous le coupez en petits morceaux comme les toasts. كديروا معاه الخضره ولا ديروا معاه لي فريت ولا اللي بغيتو. غادي نديروا واحد لاصوص اللي غادي ندهنوا بها هذاك لو بان دو فو ديالنا. on va préparer une sauce qu'on va mettre sur le pain de veau. كتاخذوا معلقه ديال الموطارد، une cuillère de moutarde. on va mettre le ketchup. d'abord mélanger un peu. on va faire du ketchup comme ça. on va bien mélanger. نزيدو شويه الكيتشوب. وهذه غادي ندهنوا بها الوجه ديال هذيك لو بان دو فو ديالنا. فوالا هاد لا فيون دو فو اللي درنا كيجي مع هاد لي فريت في الفران، ما تقليوهش في الزيت. فوالا on va accompagner le pain de veau avec des frites au four. غادي تشدوا الثومه ديروها هكا هنا. غادي نديرو شويه ديال التحميره. enfin vous faites les épices que vous voulez، les piquants، les épices، les herbes provençales. ديروا المنسمات، ديروا الحرور، ديروا البزار، المهم ديروا اللي بغيتو. كركمه، كوري، اللي بغيتو ديروا. شويه ديال الملحه، un peu de sel. on va verser 2 cuillères de l'huile d'olive. si vous voulez mettre l'huile de table c'est possible aussi. on va tout mélanger et on va le mettre au four. alors votre pain de veau accompagné des frites, accompagné d'une salade, c'est très bon. فوالا كديروا له هكا وتدخلوهم الفران. تزيدوا شويه ديال التحميره pour la couleur. غندخلوهم الفران. منين غادي يدير واحد نص طيبه دومي كويسون، غتقبوه بحال هكا دومي كويسون. vous faites des trous comme ça avec le couteau. il y a du jus qui va sortir، غيبقى يخرج منه la sauce. et puis vous mélangez avec le mélange. ajouter un petit peu de ketchup parce qu'il n'y a pas assez de ketchup. عمروها مزيان هذيك لاصوص، راه كتبقى لكم في الثلاجه. واخا كتبرد كتبقى لكم سيمانه ما كيوقع لها حتى شي حاجه لانه طايب. دابا غادي ندخلو الفران عاوتاني واحد 10 minutes. je vais le rentrer au four encore 10 minutes et après c'est bon, c'est prêt. ملي كتخرجوه من الفران على sortie du four il faut attendre un petit peu puis vous les découpez délicatement comme ça en tranches. voilà comme ça, les déposer comme ça.